أعوذ بالله من كل شر شيطان لئين لجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على عباده الذين اصطفى محمدا وعلى بيته المعصومين المنتجبين لا سيما بقية الله في الأرضين ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله الذي جعلنا من المتماسكين بولاية إمام أمير المؤمنين علي بن أبي طالب عليه السلام والأئمة عليهم السلام اللهم صل على محمد وآل محمد Alhamdulillah, amala tando kalafo kalabarkada kalos wakana wachala ka walimando. Ame masafo ka barkada masami me saun kurakuraya, masami me kalu kurakuraya, masami me dun kurakuraya, masami me wakatu kurakuraya. Amo masainfo ka barkada. Baudalba masakote tilika layam yudawilu habi na nasu. Kudunya liyala usuwakana watalatai. Awa ilema mugori nyonche chola chomi kada li ala usubukhana wa ta'alai. Siyasika natala kafo ama ala usubukhana wa talaka horoma wugatula. Ama ala usubukhana wa talaka fusamatea wugatula. Kirenkire li ala horoma kalu nui silba kalui walma hijike kalu. Alhamdulillah andunifle u kalu bamina larabukana na kalu bewiri kuzul hija. Siyasikana tala kafo kalula bile bile dweni. Bawu ahlul beytu kumana kalu nufusamantiyaka. Wa kurane rep mana kalu nufusamantiyaka. Bawu alaw tala kote nto. Inna iddata shuhur inda Allah isna ashara shaharan. Yawma khalaka samawati wal ard. Min arbaatu hurumun falatazlimu fihina anfusahum. Bawu alaw tala ya ilana kafo dipi dumi aistangulun dukulu da. Aisa njate ayosiki kalu taa ni flaka. Ukalu taa ni fla, atilaka kalu nani taulako ke horoma kalu kangana ile kuntono u horoma kalu nukono. Horoma kalu folo folo amboru lanu izilka ada kalu. O akalu flana andune flula nawe fuma ku zil hija kalu. Ba ununwe kalu yi alos wakana watalai kalu munu bonye, alotalai kalu munu horoma. Siyasiki natala ka fualul beytu kumana ni wakati nunuka. O kerengile li ala zul hija kalu a shutan folo alul beytu kumana ka. Uyifu samantia chiyama fuala kabunya chiyama fuala. Ina fo sungolu shutan laban fu samantia anu bunyaw upmanu lukan chukumi. O alul beytu yemi ufo zul kada, zul hija ni kalu nunuka fukata si muharam kaluma fukata si rajaba kaluma. Ni beifin doni nyislami ya kono bau horoma kaludu. Meame kaluba mina nui silba kalui, nui hijike kalui, nui zul hija kalui. Oka damne, akalu kili foro, fuga taasi kili tama, o, fusamatia munu fora la minu ndodo lapu mabau lalaka afamichugunyuma la konoa. Awala wala li, ala konoa anin. Allahuma sula ala Muhammadin wa ali Muhammad. اللهم صل على محمد وآل محمد أنفلي كلب منا نزل هجا كلوي آل بيتو كواني عليهم السلام شهر الشريف كلودو كلومي كلوف سماتي باي وكينا صلاة الصحابة والتابعين يعتمون بالعبادة فيه اهتماما بالغا كلاغا صحابة نمو صحابة منو شناكوية كرنجر كراي Sohaba munu shona katuwa le duka anka, kila balule, kila fatule. Ani tabi ina nyuma munu tukurao sohaba nyuma nunuko, kigia do ubela jile haminako kela ni kalu mkono, haminako bayi mkoso wesea kalu mbatu, wesega njename anikila nikila sumugo, nuluka njename alichogoyai. Bawu sohaba nyuma u, kafra tabi ina nyuma uka, ubela jile mehami nini kalu mbatui. والعشر الأوائل من أيامه من الأيام المعلومة المذكورة في القرآن الكريم بو زل هجا كلو أشتان فرين نانكا دولا شني
ika do don do domunu done do Allah subhanahu wa ta'ala ka qur'ani kono ba Allah subhanahu wa ta'ala mana shutai Allah subhanahu wa ta'ala mana ka litai Allah subhanahu wa ta'ala mana ka qur'ani kono wa hiya ayamun fadilatun ghayatul fadl ika do shutan walma zulhijja kalu akleta akleta folo fusamatia kledo ba fusamatia munudo ufusamatia donedo fusamatia do fusamatia munudo boyo donedo kila ba ma wal mustafa qaf makana wa khad ruya nabi sallallahu alayhi wa alihi wa salam ma min ayamin al amal fihi habba ila allah yaza wa jal min ayamu hadhihi al ashr kira ku sallallahu alayhi wa sallam kujun fuiti ka fukamala batu duna baranmana min kadalai ka teme zulhijja kalu kletan foloha ba u kletan foloi ika do fusamatia wakatu do chesiri wakatu do Allah subhanahu wa ta'ala wa ilalana ka fo anaya kuna funasoro selva kalu akili folo kanga beshini dimashima akili folo ukanga beshini dimashima o akili foro bara munkanga kola alubitu kumananye amna ndadu lapu mabaddo ulaka wala wala lidi Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad alubitu alayhim salam ukmana batumunu kanshini nuye zulhijja kalu na akili foloi afolo folo siyamu layam ataswa alawalu minha فإنه يعدل صيام الأمر كله أو سنة ذو الحجة كله أكل قنطنا كوشو نوي عرف الدنيا إكا دوف سمتيا تشمام أولا باو عرف وشوني نوي أكل قنطنا أنا أكل فلو شوني أو براجي بنافو مامي شبك شونا الله سبحانه وتعالى ba warafa weni kalu ni kono ni kalu kli folo shuni ana kli kono ton shunu arafa duni o ko baraji winafo bami shibbeke shuna Allah subhanahu wa ta'ala bato munu furala o bato fulana an yusoli baina faridatin al maghrib wal isha fi kulli laylatin min layaliha rak'atan يكره في كل ركعة الفاتحة الكتاب وتوحيد مرة واحدة وعقم نلواني ناي فتري سري ناي فتري سري فتري نسافو چه ننافلا قم نلواني نيغا فتري سري سان يسافو تغالا يويني يوي نافلا سري ونافلا هبه بي جغوف لاما نافلن بب جوغو فلاما جو كيلو كليب الفاتحة خلان شنكيلي سورة التوحيد ني سورة الإخلاص ني قول والله إبو كلا شنكيلي أو إيمانو كلا شنكيلي وآذي الآية يسرو غن آية كلا كفرا سورة الإخلاص كلا نيكا نودي الله سبحانه وتعالى بعفاني ووعدنا موسى 30 ليلة واتممناها بأشر فتام بميقات ربه 40 ليلة وقال موسى لأخيه هارون أخلفني في قومي واصلي ولا تتبع سبيل المفسدين دي قرآن يا إمام قرآن كنو إبن كلام كفرا وسورة الإخلاص وكم مامينين نفل سري نسل شغينا كابنا فو مامي هجرة هجي براجي دفلي Allah subhanahu wa ta'ala bo takudima ama ina law talafa nafla sil yaraka nuka ukofu shamantia sabana mi furala udi an yadu bi hadha du'a min awal yawm min ashr zil hijja ila ashiyat wa rafa akanindo anyi amala wilenin du'a uye kadam ne zil hijja kalu kli furo fuwa tasi akli kunutunan du'manu arafa du'i في دبر صلاة الصبح وقبل المغرب وعما على يوليني دواوي دواوي ميكالا وقت منان تلا فجي سيلا هني سنة في تلي سيلي هم دواوي ميكالا
وقد روي الشيخ وسيد الصادق عليه السلام أو رواية مفللة ندعو يفونا سي إمام جعفر صادق عليه السلام أكو دعوم كلاو دعو ريني أما فاتو جنان كنانا ندعي اللهم هذه الأيام التي فضلتها على الأيام وشرفتها وقد بلغتنيها بمنك ورحمتك فانزل علينا من بركاتي وأوسي علينا فيها من نعمائك اللهم إني أسألك أن تصلي على محمد وآل محمد وأن تهدينا فيها لسبيل الهدى والعفاف والغنى والأمل فيها ما تحب وترضى اللهم إني أسألك يا مودي كل شكوى ويا سامي كل نجوى وشاهد كل ملاي ويا عالم كل كفية أن تصلي على محمد وآل محمد وأن تكشف عنا فيها البلاء وتستجيب لنا فيها الدعاء وتواقينا فيها وتعيننا وتوافقنا فيها لما تحب ربنا وترضى وعلى ما افترضت علينا من طاعتك وطاعة الرسول وأهل ولايتك اللهم إني أسألك يا أرحم الراحمين أن تصلي على محمد وآل محمد وأن تهب لنا فيها رضا إنها سميع الدعاء ولا تحرمنا خير ما تنزل فيها من السماء وتهرنا من ذنوب يا أعلم الغيوب وأجب لنا فيها دار الخلد اللهم صل على محمد وآل محمد ولا تترك لنا فيها ذنبا إلا غفرته ولا هما إلا فرجته ولا دينا إلا قضيته ولا غائبا إلا عديته ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا سهلتها ويسرتها إنك على كل شيء قدير اللهم يا عالم الخافيات يا راهم الأبرات يا مجيب الدعوات يا رب الأراضين والسماوات يا من لا تتشبه عليه الأصوات صل على محمد وآل محمد وجعلنا فيها من أتقائك وتقائك من النار والفائزين بجنتك والناجين برحمتك يا أرحم الراحمين وصلى الله على سيدنا محمد وآله أجمعين فبين دوين كلا لما هو دوين ما فات الجنان كلنا يتا سوري رقم بيس وابما اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وكو فسماتيا منو فورا كالوينا نو شيني نو اكلي فولو يا نانينا ان يدو في كل يوم من ايام العشر بهذه الدعوات الخمس وقد جاء بها جبرائيل الى عيسى بن مريم هداية من الله تعالى ليدعو بها في ايام العشر وهذه هي دعوات الخمس او قد وعوني ولي كان درو ودرا نبي عيسى ما الله سبحانه وتعالى فقاكي قدوي نبي عيسى سيدنا جبريل ننا نبي عيسى ما او الله تعالى يا الى سيدنا جبريل لغاف عيسى نوي نبي عيسى نوي انبا مريم دي اكا الله سبحانه وتعالى يوليني ولي كان درو اني او زين هجا كالو اكلتان كوننا نمو مغوا دولا ويتما فاتول جنان كلنا من أسر يلا خمبس وابما ودي أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد بيده الخير وهو على كل شيء قدير أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أحدا صمدا لم يتخذ صعبة ولا ولدا أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له أحدا صمدا لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو حي لا يموت بيده الخير وهو على كل شيء قدير حسبي الله وكيف سميع الله لمن دعا ليس وراء الله منتهى أشهد لله بما دعا وأنا بريء مما تبرع وأنا لله الآخرة والأولى وندوي بنين نافعو كلام على خمبس وابما اللهم صل على محمد وآل محمد ثم ذكر عيسى عليه السلام أجلا جزيلا للدعاء بكل من هذه الدعوات الكمسمئات مارا ولا يبعد أن يكون الداعي بكل من هذه الدعوات في كل يوم
10 مرات او النبي عيسى عليه السلام فشمتي اتشاما فورا اي دي دووي كلاليلا دو مينان ينا فغاكلا وزول هيدا كلو كليتان بيلا جلو كلنا لانو يا كليتان فولوي وكو عنينا في نتحليلو هنغاني فنكي كاتشايا زول هيدا كلو وكليتان فولو كنو نودي لا إله إلا الله عدد الليالي والدهور لا إله إلا الله عدد أمواج البحور لا إله إلا الله ورحمته خير مما يجمعون لا إله إلا الله عدد الشوك والشجر لا إله إلا الله عدد الشهر والوبر لا إله إلا الله عدد الحجر والمدر لا إله إلا الله عدد اللام العيون لا إله إلا الله في الليل إذا أصأص والصبح إذا تنفس لا إله إلا الله عدد الرجاء في البرار والسخور لا إله إلا الله من اليوم إلى يوم ينفخ في الصور من فنك لالي وكان نواني على خمس وبابا وكو اللهم صل على محمد وآل محمد اللهم صل على محمد وآل محمد وكو زول هيدا كالوك لفولو قالوا البيتوك مناك عليهم سلام وكو يوم شريف جدا دو من نفس منتيا كابو وبرامو نيني نوان في الشيني نو زول هيدا كالوك لفولو السيام ويشوني عنين نوان في عشيني شو فإنه يعدل صوم 80 شهرا وكوني شيني شو أبنا فو يكالو بشيكي وشو الله سبحانه وتعالى وكو أفلانا صلاة فاطمة سلام الله عليها أما فاطمة غنفل سيري تغو إبو كشيني نو دي 4 ركعات جغناني نسلامين نسلام لكوفلا جغناني سلام لكوفلا جو كيلو كيلي يبقى الفاتحة كلا شين كيلي يبقى الفاتحة كلا سورة التوحيد سورة إخلاصي قل هو الله إبو كلا شين بيدو جو كيلو كيلي يبقى مواليف نف من نفلا سيل تغوين كي قاني كلا نفلا سيلي نبيب مقام يفودي سبحان ذي إذي الشامك المنيف سبحان ذي الجلال البازك العظيم سبحان ذي الملك الفاخر الخديم سبحان من يرى أثر نملة في الصفا سبحان من يرى وقع طير في الهواء سبحان من هو كذا ولا هكذا غيره ويسلو قانين دووين كلا فسمتات شمان با وفولد وعلا وكونا فلاس يلتوغا فلاناوية الصلاة ركعتان قبل الزوال بنصف ساعة يبين فلاس جغو فلاسيلي كاكو كليو كورو تالين يعني الكلين جوغين يكرا في كل ركعة الحمد مرة ويبه كل ايه سورة الفاتحة كلام شين كلي وكلا من التوحيد يسرو كا سورة التوحيد نيو كل والله يبو كلا شين كلي وآية كرسي يبو كلا شين كلي وسورة الخدر نينا ذلنا في ليلة الخدر يبو كلا شين تا وينافلا سلتوغا فلالاي وكو أهل البيت وكواني عليهم سلام من كاف الظالما فخال في هذا اليوم وقال امامي كلا ما دوغا تنون يشنين دوما يوافكي ربوتون لكلا دو بلو وزول هيدا كلو كليفولو كي يتوغن مغايفو حسبي من سعالي علمك بحالي كفى الله شره وقال تراغن مغايفو وني تنولين يوني كبيكا ني انغانياي قالوا تلابي تنجلعي ألابي لا وساكا ويقمغان جمودي حسبي من سعال علمك بحالي واني مغوبي لفون فلا إبتا مفاتو الجنان كلنا إبتا نبيلا جلي شوي أما عنينا لفي ألا كان بي شواباما قالوا جنبي علي ألا كان نغاني بجي محمد وآله وقالوا البيت يا إلنا كافوني قالوا بركة مبين كونو تزويج فاطمة من أمير المؤمنين علي بن أبي طالب عليه السلام إمام أمير المؤمنين علي بن أبي طالب عليه السلام حيام فاطمة فرو ذي الهجة لكلنا وكو ذي الهجة قالوا أكلناننا أم فاطمة عليها السلام أن إمام عليك فرو كرا أكلوا لفلنا وشيوك حزن الدوي باونا إمام باني إمام محمد باخر عليه السلام محمد باخر ويكا دو علي فاطرة مدينة كونو كابي أما وكل شيغينا ويوم تراوي
o don su ka ɲi kosɛbɛ fusabatiya caman fɔra la. Bawo yomu tarawih n'o ye tile seeginnan ye k'a don su an ka san 60 juru ma a b'o yafa. En même temps, do kan janaba ko o ɲinilen don an fɛ kosɛbɛ. Arafa don n'ala y'o don yira an na n'o wagati surunyala an bɛna an da don o fana fusamantiya la k'o fɔ. An b'a ɲini Ala fɛ Ala k'an bɛɛ sababa ma. An donnen filɛ kaloba min kɔnɔ, Ala ka timɛ nɔgɔya, Ala ka bato bɛɛ nɔgɔya, a bɛ je Muhammadu Ali. Allahumma salli ala Muhammadin wa ali Muhammad. ركام جنة الفردوس جم نور الله فعيناتي سيري فؤاد كونين جم دين رؤال هيدارا ركام شابي الله جيلا سريف فوتي لادي ومهالة على الله ألوه بفليها نودي روتاني آل هيرا بأن بدين جميما إذي قصيف فلتوني كنو ألا كان يتو والمن كان يريني آل هيرا انظر قلت يا جنة بسرفا وني جنة قل رسول الله وني شرك قل الله غنيو الله غنيو سرفا وني جنة كريمي كلام انت الله سبب جمل كسرفا منو يسكى آلهة دارا أو أنجني الله كل بنور الله أو أنجني بقرآن بيامي بسيد حيدارا من بي بسيف لله بيامي بزلفقار بل أنت سر موجود حيدر سيدو بما ذكواني يركي مدوب ينسير شكال ينود الله سبور بآل هيدارا